سلام تعنا بالله إذا خبركم تخطاتلتي تلفزيون دمس عنا تجراي على توزينا نهم حزب تجراي هلو نقود إحنا نتون سلامون وحس كساب زخون عوتاتو عقبو دمنياتات تسألاتو مليون مقبر بس انعات كجادة لكم زلوا بريزداد منقست تجراي تجارلاي دكتور دبرتيون جبر ميكائيل حساسيبهم بخال وجن قبل على حزب تجراي عالم زسم بدأ دفعتات زفتمو سألاتي فردوم كرخبو كم زلوهم زتورره نبرت منقستي حزب نسب حفتن تجراي كملس حزب تجراي دمام بتوم سألاتي نايزبت حق قدعات كحسا كركب كم زقبان تجارلاي دكتور دبرتيون جليس أملهم تجارلاي دكتور دبرتيون نزيز جلسو شاد شاي زبن قدماي هتوت قبائي بيت مخر منقست تجراي انت سالت يوم عبز قداي ريبورترنا كاب كتما مقال السددلنا له كم سعب عواريدنا كنقربلكم ጉዳይ ትግራይን ህዝብ ትግራይን ሕጋዊ ፖለቲካውን ዓለም ለኻውን ማዕለብ ክሳብ ዝረክብ ሁሉ ትግራዋይ ከም ሓደ ሰብ ሰሚሩ ክቃለስ ክቅጽል ከም ዘለዎ ፕሬዝዳንት መንግስት ትግራይ ተገዳላይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል አተሐሳሲቦም ተገዳላይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ጸብጻብ ዝሓለፉት ሸዓት አዋርሕ ንዋዕላ ቤት ምኽር መንግስት ትግራይ እንተቕርቡ ኣብ ውሽጢ ዓድን ኣብ ወፃእን ዘሎ ነፍስ ወከፍ ትግራዋይ ነቶም ኣብ ልዕሊ ህዝብ ትግራይ ባርባራዊ ግፍዕታት ዝፈጸሙ ጸላእቲ ከየቃበጸ ክድቅስ የብሉን መስበሉ نزين معوات دما ليتن قطرن مسرح يدلي إلى ملو استورر نبرت منجستي حزبي سبحافتن تግራይ ክምለሰለው ናይ ዝበጽ حنا ጉርአት ከሐሳውን ግድን ክረከብ ለና ስለዝኾነውን ህልውና ድሕነትን ሰላሙን ህዝብ ትግራይ ውሕስ ክሳብ ዝኸውን በሓደ ገጽ ዓዋታትና ንምስፋሕ ንምዕቆን ምድልዳልን በኻሊ ገጽ ድማ ደመንጃታትና መሊና ንምቕባር ብጽንዓት ክንጋደለልና ሓጺር ጉዳይ ትግራይን ህዝብ ትግራይን ፖለቲካዊ ሕጋውን ዓለም ለኻውን ማዕለብ ክሳብ ዘይረኸበ ኩልና ድቃስ ከሎና ይኽእልን ተገዳላይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ህዝብ ትግራይ ምስ ዝኾነ ህዝቢ ባእሲ የብሉን ድሕር ምባል ጸላትና ህዝብን ምብላዕ ይገብርዎን ዘለዎ ሽርኺ ምፍሻል ከም ዘድሊ ገሊጾም ብተወሳኺ እቶም ብሽም ህዝቢ ኣምሓራን ህዝቢ ኤርትራን ኣብ ትግራይ ግፍዕታት ዝፍጽሙ ወገናት ግቡእ ፍርዶም ክረኽቡ ከም ዝግባእ ፕሬዝዳንት መንግስቲ ትግራይ ተገዳላይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ሓቢሮም አፈ ጉባኤ ቤት ምኽር ትግራይ ተገዳላይ ሩፋኤል ሽፋር በወገኖም ህዝብ ትግራይ ከም ሓጺን ዘተረረ ሓድነቱ ብምጥንኻር ጸላእቱ መሊኡ ንኽድምስስ ኣብ ዳግመ ህንጸቱ ዓዱ ድማ ንኽረባረብን ጸዊዖምሎም ብሓደ ገጽ ጸላእትና ምድምሳስ ተበጽሑ ዘላ ዓወት መሊእና ናብ ሽቷ ምብጽሐን ተረኺቡ ዘላ ዓወት ምዕቃብ ናብ ቀጻሊ ምዕራፍ ምስግጋር ከም ዘድሊ ቤት ምኽርና ይኣምን ስለዝኾነ እውን ህዝብና ኣብዚ ምዕራፍ ብውሽጥን ብደገን ፈጠረ ሓጽናዊ ሓድነት በዚያ ቢሉ ዝተረኸበ ለውጢ ክንዕቅብ ይግባእ ብኻሊእ ገጽ ኣብ ጸላእቲ ምድምሳስን ሓርነት ምርግጋጽን ዝተረኣየ ጅግንነት ኣብ ህንጸት ትግራይ ብምድጋም ካፍቲ ኣብ ሕሉፍ ዝነበረና ብዝበለጸ ፍጠናኸር ምግባር ግዜ ዘይህዋንን ክኸውን ይግባእ ሻድሻይ ዘመን ቀዳማይ ህጹጽ ጉባኤ ቤት ምኽሪ ትግራይ ነቲ ብፕሬዝዳንት መንግስቲ ትግራይ ዶክተር ደብረጽዮን ገብረሚካኤል ዝቐረበ ጸብጻበት ሸዓት አዋርሕ አጽዲቆሎም حيات سراويتنا زكايد وفري عديتات تجراي عبلعلي حزب تجراي نزحقن حلمي زفشله عقمت الاي ازيو زدخمن سراويتنا دما لؤخن مفصام زخلو لعل عقمي زفطرلون كم زخونه وانا عزازي سراويت تجراي ገሊጾም وانا عزازي سراويت تجراي تجارلاي تحدث وردم حيات سراويتنا كاب 5 كساب 13 حمله كل تشحن 13 عام تمرت اب زكايدو قدامي معرف كم ودمام كاب 14 كساب 17 حمله خلتشحن 13 عام تمرت ابز سالطو كال اي معراف وفري اديتات تجراي عوت بزخونه اغباب كم زفصمه حبيروم لهم سراويتنا بزوم وتهدراوي سرحيتات اب لعل حزب تجراي نزتحقن حلمي كم زفشله عقمي صلاي ازيو كم زدخمن سراويتنا دما لؤخون مفصام زخلو لعل عقمي كم زفطرلون وانا عزاز سراويت تجراي ገሊጾም نات نايتو صعبناون عبد حتصير جزء ناوس يكيد كاب زيرو عبد حتصير جزء إن حبينا عبيس خدون ذرخونا يوم في ندحريته كنا نمسنا وحتينا نتكمل نيرنا أبزو جزء يون ذرخونا يتوصل نتكمل لما جمرة توفر الديتات تمركب كله تنبأمبا زبالة تندر على التذكارات ترخنا أو متكام جمير أفتو قتي بعلينا متكام جميرنا زي إسران سلسلة رخنا أو موسى
نوسخنا عنا خيدنا أو كيدت وجه أبحنتي وجس أبحنتي وجه بعلا تتوصلنا جزفة زخود الدنيا أفتنا بود عطاتن عصر 4 جميل تبدا وجه دما ملو خستاينيرو درجاك تباتري تو ناي مدافع توصون جزيف تقولوا ناي 23 توصون زوسخنا ناي مورتارات بتعمي بزح تقولوا ناي مورتارات توصي تشكاتاتنا ونكافت مجمرة بخلت 3 عسفي زخونلو عينت ونتات تفتيرو عبتوفري صلاعي زمكحلهم ريبابليكان برجيدن كوماندو برجيد أمحران حاويسوم بركت زبالة حيل صلاعي كاب كللات زمتو ميليشياتات فولي حيلن بوليسن كم زساتفون ملؤ بملؤ كم زتدمسسون كم أون 15 تانكتات 3 بعال 122 ملم مدافعن كالኦት كبرت أطواراتن كم زتمارخن سراويتنا دما استراتيجيكاوي وتهدراوي نعطوتات كم زتقطاطرن تغار لاي تحدث ورده ገሊጾም سراويت فاشستي أبي أحمد أبزوفري بزبطحو سف زي بالكيسارم نتغراي داغم سقات زي كونلو كونتات كم زتفطرن أب ميديا كاب مفكار وصاي نسراويت تغراي طاو زبل ጭቦት عقمي نكيهلو كم استغبرن زغلصو وانا عزازي سراويت تغراي تغار لاي تحدث وردم زوفري حاجه سراويت تغراي لعول ناي تخص عقمي زوننلو بتحوت ناي ميكانايزد أصوار تجمرن زي حشعتكن لؤخ ناي مفتصام بقعتن زطريلو كوينو دارغا أب مززام بصيحلو إلو ملو كارو قفعنا وررتي حيلتات تمكحتي أمحران سراويت أبي أحمدن مالئو حرا أب زي وطأ كبابتات زوبا معراب تقراي زنبر حزبنا أب أزيو زخف أكونتات كم زركب تحبيرو لهم أبزونا ويتصنع نيرو هذين كمت عند علي دسنا بتعمي صحي بريقنا خلينا نخدنا حنتي انكو هيوتهم نساخ خفلون برخا خيدم ما زم دقنا جغانو تاريخ صريحم كملسو خلو كمت عند علي تحبسنا فرسنايت مالينيرو تودينا عاوتي ليو عبد تقراينا كلتا 3 غزا سعرنا يوم قطالن كسعرو مينا كل غزا خا تقراوينات ناتا كل عيخنا ناي قطر الإعلانات ناي توصل عنا في النورة طلعي هي كندوس سيلنا تردسنا سيلو كان الهادي متسرع تواقي سعره بجقنته البنز أنا نبتي بازمتني تحلب صحيواتي على نبتي زوم تشافنا هم تابرهم حيلهم زي دمسنا حرام زي نوصل سلسلة مش كله إيد لما هاون كأهم عدل زي توك أمد هم تابرهم إيد نكتوي تصور بتيش حرام إيد الساعتهم من يبقهم يقولوا أنا يبقنا نقدر سرنا يا ولدنا أي تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي صبت تقراي حطان زدل تقراي سعيرة تقراي تعوت تسعروا ونسكع متقرشة نابز قصلو زيناتاتنا كنسكر لو مقنا كاب مرشنتي ازوم وررتي حيلتات عمليتهم روباتك كذا سجيروم سودان حمداي تزعتو وغنات أقل كبابتات زوبا معراب تقراي زلو مسكحك حي كونتات عملكيتهم قال مسكرنتهم هيبو من اللو كم سعب دما كنا أربالكم وررت حيلتات
ንትግራይ በኃይል ጎቢጦም ኣብ መሬት ትግራይ ኣብ ዝጸንሑሉ እዋን ኣብ ልዕሊ ትግራይን ተጋሩን ዘብጽሕዎ ማዕለያ ዘይብሉ ግፍዕን በደልን ይትረፍ ደቂ ሰባት ኣብ ልዕሊ ደቂ ሰባት ክፍጽምዎስ ንኽሓስብዎ እውን ኣዝዩ ዘደንጹ እዩ ዘርኢ ትግራዋይ ካብ መሬት ኣንጺትካም ትግራይ ትበሃል ከፋፊልካ ከም ዘይነበረት ንምግባር ዘይተመሃዘ ውዲት ዘይተፈጸመ ግፍዕን በደልን የለን ይኹን እምበር ምስጋና ነቲ ፈዳይሕነ ሓየት ሰራዊት ትግራይ ነዞም ግፍዐኛ ወረርቲም ሕርሕራይ ገይሩ እናደሰቐም ዳርጋ ካብ መላእ ትግራይ ጸራሪጉ ኣውፅእዎ ምስ መብዛሕትኡ ህዝብና ባናሓርነት ከስተማቕር ጀሚሮሎም ይኹን እምበር ሕዚ እውን እንተኾነም ኣብቶም ካብ ኢድ ዞም ጨካናት ጸላእቲ መሊኦም ሓራ ዘይወፁ ከባቢታት ትግራይ ዝነብር ህዝብና ኣብ ኣዝዩ ዝኸፍአን ካብቲ ዝነበረሉ ሃዋህው ኣዝዩ ኣብ ዝገደደን ኩነታት ይርከብ ብፍላይ ኣብ ከባቢታት ዞባ ምዕራብ ትግራይ ዝነብር ህዝብና ኣዝዩ ዘስካሕክሕ ባርባራው ግፍዕታት እናበጽሖ ይርከብ መናእሰይ ብስራት ግደይን ዕንቁ ባሕር ገብረ መድህንን ካልኦት ቁርባት መሓዝቶም ሓዊሱም ነታ ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ትርከብ ዝነብሩላ ዝነበሩ ከተማ ኣደባይ ገዲፎም ሩባ ተከዘ ተሳጊሮም ናብ ሱዳን ሓምዳይት ብምእታው ሕይወቶም ዘትረፉ ተጋሩ መናእሰይ እዮም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ኣብ ዝሕዚ እዋን ዝፍጸም ዘሎ ግፍዕታት ድማ ብኸምዚ ብኣንደበቶም ይገልጽዎም ብጣዕሚ በተለይ በቃ ብሕጂ ሰዓት መናእሰይ ብጣዕሚ ዘጋፍዑ ዘለዉ ኣብ ወዲ 15 ዓመት ተቓሊሱ ናይ ኣብ ትግራይ ማእኸላይ ትግራይ እናበሉ ንስኹም ምቅላስ ኣይተርፈኩምን እናበሉ ኣብ ወዲ 15 ዓመት ኣብ ገዛ እናመፁ ጎረቤት ነይረ ኣምቻ ሓደር ምትዋላ ኣብ ገዛ እናመፁ ንክልተን ኣናባራ ወሲደን ኣነ ብየምኒተ ወዲ 15 ዓመት እዩ ምንም ፈልጣ ምረው ዋላ ግን ኣነ ህፃን ክንደኻ ዝኾነ ማእኸላይ ክንደይ ሰብ ውዲ ዘሎ እናበሉ በቃ በትሪ የለው በትሪ ስዕቡ ካራ ድማ ካብ ገዛ ነርሲ እንትን ነገር نفرح بدرنا حركة بزي بقى سال حدا جدف في حديق أمبر بقى معروف قرق حر في تنماذج عاوز مستجمر ما إحنا الله هذه وقتنا نحن اللي بسا الحمد لله كل سنة تجمر دواي كرش اللي يتمسخ خفف خام مساد يولين تلك ورقي تزهلك دكانستيو ملصاين دكتوعاتي مقع مسار زيت تصامله ما يندازوتنا كل تروا بندي من كرا بخركر اسكاب 4 ساعات جميرنا نراويان تاشنطرن مشغار اسكا ساعه 6 ساعه شوعه كاوي اوروانير بدحرينا يوغحتا ساعات شعته 10 بيلونا يوغحتا دما كنشغر مس حسبنا برتاكسا مسرخبنا تومتنا نموت توصنا نوصانول اتينا ساعان حمشن توغسنا لكاده شغرنا 30 كلتنس 40 قلن سار أو زلوا يبهل. هارم بقى من ما يردك عشان فاتر اليوم احنا فانا احنا بقى ناول ندق اسمنا كل جزء بقى خيط حد الجزائر زي ما سنه نسجل سنه بقى جركان من السنه عندهم حماس بعد حميساتهم زي حمص دما او زبتيت كان ነገር ጋጥሞ ማለት ነው አጀ ፍሎት እንሰማ አለው ደም ወይተም ዛሬ انا يوم احنا على جن حميسه وسكنا بعيني مويتهم سم قتلهم انتهالو وسيدم كلتلو زفلتا بوليسينيرو دقخا يهيل يميرم شم تغرايلم حدا عيساي قتلهم ازدخنا مكاوي አባዳ ወላይ አበረኻ ዝቕሞት ነይሮም ተጋሩ معروف فاس كتكتموا مالو لما مليون مويتما وريسان كمان يمسح بقدمه يتو قسلات نيرم بجاهم نخيد متما وزلو قسلات أمازان ثايرم أنا فقر هون ثايرم وإحنا أنا كفر فلو فقده يومنا خوينا عينه منا يوم ما عارف ندز بكا وليم موتك وليم ناس كحدين بس أنا أترفلو فنينا نوالو إحنا محارينا بالخحات شاب نوالو قتلتن كالين زلو أمحارين كذا ملاش نيانو لاولو زيم زغزو زلو خنات رانم ناي مكلكليا ميتي فانيام بيلوم اربجنا سنايفر አልዎ አማኑኤል ገብረ ህይወትን ሳሙኤል ብርሃንን ይባሃሉ ቅድመ ሐዚም ኣብ ዞባ ምዕራብ ትግራይ ይነብሩ ዝነበሩ ተጋሩ መናእሰዮም ሕዚ ድማ ብሰንኪ ግፍዐኛ ወረርቲም መረበቶም ገዲፎም ኣብ ሱዳን ሓምዳይት ይርከቡ
እዞም መናእሰይ ናይ ምሕምባስ ክእለት ስለ ዘለዎም ህይወቶም ከትርፉ ንሩባ ተከዘ ሰጊሮም ናብ ሱዳን ንዝኣቱ ተጋሩ ወገናቶም ብምሕጋዝ ሩባ ዘሳግሩ እዮም እዞም መናእሰይ ብፍላይ ካብ ቀረባ እዋን ነዘም ኣዝዩ መስካሕካሓይ ዝኾነ ፍጻመታት ብዓይንና እናረኣና ኢና ይብሉ መዓልታዊ ኣብ ሩባ ተከዘም ኢዶም ንድሕሪት ዝተኣሰሩ ሬሳታት ከም ዝሪኡን ካልኦት መስካሕካሕቲ ፍጻመታት ከም ዘለውን ይዛረቡ لمعنتي تعمي زيرو مسكرو كناون بتعمتي من كداونتنا عنون ابتك زي زل كداونتنا موبايل ناون دربي انا وسينا بتعمي مكان لك سبنو علو مع سبوري تكذا بتعمي بتيس بقله اسكاب طف عد تيت مالي بس زمتونا لو ما يدوسرو من لو بتعمل لك زي بقى زسجنا لي بقى تكذا على الخطوره زسجنا لي حمدات يزلهو أبز حمدات كأن هزب حنا قلقلنا عم باسين نسرح مالك كعدوين كحمرة المسؤول أنستون نيران سوقتون نيران عبيت ساعتون نيران شو كلنا جرزت على مالك 9 يوم مزحوم مالتي كفتم 9 إسرائيل حالن وإسرائيل مسكونة مسسجرنا مكلاك أنا إثيوبيا كعصرت 5 زي وزح اللاعبين مسؤول نوروا مالتي نوروا مسمزو لتنقلت هنا تحول مسؤولنا يوم ثم مكلاك يجن هيقرفون ضد حريقهم كده 4-5 سبات قتلهم لهم مالتي حدا خانا بحر قعدت مسلك بحرنا هلا واقعهم قد بقى من قبل بقى حزم يخضرهم زلوا مرض بقى يسدوهم كندري بقى تيتنا نسمع كل جزء بقى كل جزء بقى زو بقى نزيس كريو انا قلت لهم حديث احنا ما تموت يجي بقى بتيت مسمعنا كل جزء بقى ما انت وتيت بس انا تكسس اتي ناس قدتنا بقى انا نوصل اقل لا نقدر يتكسنا نملت زغير مسك حلون زغاتنا ነገር ይልምጣው ግን ሌሎ ማዓትም ግድዝ በርኛ ሌሎ ማዓት ሌሎ ማስካ ጫፍ ያንጎ ወጥሕትታይ كنرئيسنا تريسا كل شيء يدو تأثير ندحريت يحلف مالتي خاو اب تحت نحركي لما خوصون تزيك لما ها يوصل مالتي كومان سمعتس حدا خلت تخي حلف سيعنين مالتي دحازو سلو زقطرهم زلو او غوغوزهم كانوا مدا عقلم سلو زون منر ما سمو كان سلام دا بهابز نيم سكيرم كيدم دا انا ناس كنا سيد نيم سجنرس اسكنا سيدنا حاجه او موسوسين تكون دلو بزي كنا انا اسكنا سيدنا موسو حاجه دمو موسو دمو سيدنا من قد مره فيزو بقى انتوريوم كا بقى سغرو يجلني قطرو خايم دي ام باساي فرتو شيطان فرتو غليف بس سايريم كا لو سرنا مصور قطرو بقى زرم مصنات زكار زله بكل ነገር سرم زكار زله حمارا اب ማንኛውም መኻዚን ናይ ሰሊጥና የመሽራን ዝነበረ መኻዚን ማለት እዩ ኩሉ ሰብ ይተኣሲሩ ዘሎ ብዝለም ሰዓት ነዞም ኣብ ልዕሊ ህዝብና ማእለያ ዘይብሉ ግፍዕታት ዘውርዱ ዘለው ደመኛ ጸላእቲ ህዝቢ ትግራይ ካብ መላእ ትግራይ ጸራሪካ ንምውፃእን ድሕንነት ህዝብና ውሑስ ንምግባርን ነቶም ተረኺቦም ዘለው ዓወታት ብምዕቃብ ብውሽጥን ብደገን ዝተጀመረ ቃልሲ ልክዕ ከምታ ኣብ መፈለምታ እዋን ዝነበረት ሕዝውን ተጓሂሩን ተጠናኺሩን ክቕጽል ይግባእ መልእኽትና እዩ ሃለዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ትግራይ ትስዕር ህዝብ ትግራይ የጸላኢ ኩሉ ህዝቢ ኢትዮጵያ እዩ ብምባል ርእሰ መምሕዳር ክልል ኣምሓራ ንዝሕልፎ ሓደገኛ ዘርኣዊ ዘረባን ህዝቢ ትግራይ ንምንጽናት ዘቕረቦ ጻውዒት ምጽናት ዓሌትን ህዝቢ ኣምሓራ ንክኹንን ጥምረት ማሕበራት ትግራይ ኣብ ዲያስፖራ ኣታድ ጸዊዑ ጥምረት ማሕበራት ትግራይ ኣብ ዲያስፖራ ተማሊ ኣብ ዘርግሖ መግለጽ ፕረስ ርእሰ ምሕዳር ክልል ኣምሓራ ኣገኘው ተሻገር ከም መቐጸልታ ናይቲ ፋሽስቲ አብይ ኣሕመድ ህዝቢ ትግራይ ንምጽናት ዘቕረቦ ጻውዒት ህዝቢ ትግራይ ጸላኢ ኩሎም ህዝብታት ኢትዮጵያ እዩ ስለ ዝኾነ ድማ ክጠፍእ ኣለዎ ብምባል ርእሰ ምሕዳር ክልል ኣምሓራ ሓደገኛ ዘርኣዊ ዘረባ ከም ዝገበረ ኣመልኪቱ ህዝብታት ትግራይን ኣምሓራን ብታሪክን ባህልን ዝተኣሳሰሩ ከም ዝኾኑ ዝሓበረ ኣታድ ህዝቢ ኣምሓራ ንዝተመሓላለፈሉ ሓደገኛ ዘርኣዊ ዘረባን ህዝቢ ትግራይ ንምጽናት ንዝቐረቦ ጻውዒት ምጽናት ዓሌትን ንክኹንን ጸዊዖም ህዝቢ ኢትዮጵያ ብወገኑ ዕድመ ስልጣን ፋሽስቲ አብይ ንምንዋሕ ድሌት ተስፋሕፋሒ ሓይሊ ትምክሕቲ ኣምሓራ ንምምላእን ድሕሪ ሕዚ ዝግበር ምውፋር ፍሉይ ሓይልታትን ክልላት ምልመላ መናእሰይን ጠጠው ንኽብል ዓለም ለኸ ማሕበረሰብ ድማ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ከም ብሓዱሽ ዝተጀመረ ምጽናት ዓሌት ደው ንምባል ህጹጽ ጭቡጥን ስጉምቲ ንኽወስድ ኣታደ ጻውዒት ኣቕሪቡሎም خبر وزمانا ورجع زي سكالو
دموغي تاريخ نوض دموغي وحبرنا زي حاسس بصلولو هالواتنا دحننتنا بقلص امنا فلسفنا زي طوى بحالي منقد نتحكم الناس هقروا بالحق الناس هقروا بعقلي ኣብ መወዳእታም ኣብ ትግራይ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ጥሜት ንምውጋድ ኣብ ውሽጢ ሓፂር እዋን ዓበይቲ ምርብራብ ምግባር ከም ዘድሊ ተገሊጹ ካብ 5 ክሳብ 12 ሓምለ 2021 ዓመተ ምህረት ፈረንጂ ትካላት ውድብ ሕብራት ሃገራትን ዘይመንግስታውያን ትካላትን ዝሓቆፈም ጉጅለ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ተዘዋዊሩ ከም ዝተዓዘበ ኣባላት ጉጅለ ዝኾነ ሉትራን ወርልድ ፌደሬሽን ኣፍሊጥሎም እቶም ትካላት ረዲኤት ኣብ ትግራይ ከም መራኸብን ባንክን ዝበሉ ግልጋሎት ክጅምሩ እንተዘተገይሩ ኣብ ውሽጢ ክልተ ሰሙን ስራሕቶም ጠጠው ንምባል ከም ዝግደዱ ብዛዕባ ምሕባሮም ሉትራን ወርልድ ፌደሬሽን ገሊጹሎም መተሓዳደሪ ዓለም ለኻዊ ሰብኣዊ ሓገዝ እቲ ትካል ኣለን ካልማም በቲ ኩናት ኣብ ትግራይ ዝወረደ ሓፈሻዊ ዕንወት በቶም ሓይልታት ወረርቲ ከቢድ ጉድኣት ዝበፅሖ ሆስፒታላትን ቤት ትምህርትታትን ከም ዝረኣዩ ምስ ሓበሩ ቀረብ ምግቢ ፅሩይ ዝስተ ማይን መድሓኒትን ብቕልጡፍ ክማላእ ከም ዘለዎን ነዚ ንምግባር ድማ ናብ ትግራይ ዝወስዱ መንገድታት ክኽፈቱ ከም ዝግባእን ተዛሪቦም ኣብ ትግራይ ተኸሲቱ ዘሎ ሓደጋ ጥሜት ንምውጋድ ድማ ማሕበረሰብ ዓለም ጻዕሩ ንክሕይል ጸዊዖም ኣለዉ በአርከስ ዝኸበርኩም ተመልከትና ንሎሚ ዝሓዝናልኩም ዜናታት ኣብዚ ኣላኢምና ኣለና ብኻልኦት ተመሳሰልቲ ዛዕባታት መሊስና ክንጋነኢና ክሳብ ሽዑ ሰላም ሃልዋትና ንድሕንነትና ንብቕልጽምና ትግራይ ትስዕር